علي حمد ومحمود، علي قصد ومقصود، مشي معشر معلوم، علي بود معبود، علي بود معبود. علي شاه محشر، علي ذكر برتر، علي شاه محشر، علي ذكر برتر. بملائك میگم، بملائك میگم، ولي الله حيدر، ولي الله حيدر. هلي يلي يلي، هلي يلي يلي، هلي يلي يلي. نحفلك در معزرش، حملك دور و برش، نحفلك در معزرش، حملك دور و برش. هر کسی نشد حیدری، خاک عالم بر سرش، خاک عالم بر سرش. هلي يلي يلي، هلي يلي يلي، هلي يلي يلي. حبيب الله